السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہوسی کہ سب دوست خیر خیریت نال ہوسن۔ اڄ ماشاءاللہ 10 محرم ہے تے اڄ دوست سارے ٻیٹھے ہیں فارم تے، روٹی ناشتہ کریندے پئے ہیں۔ پچھدے ہیں بھئی تساں گھر ڳئے وے، قبرستان وݙاں دی جگہ تے ڳئے وے، کینی ڳئے وے؟ ول ݙیہدے ہیں کیا آہدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک وے؟ ٹھیک۔ خیر ہے، قبرستان ڳئے وے، کینی ڳئے وے؟ قبرستان وچ ٻیٹھے ہیں بھائی جان۔ اچھا۔ جی ہاں، دعا منگدے ٻیٹھے ہیں۔ کیندے واسطے منگدے پئے وے؟ اے وݙیاں کوں دعا منگدے ٻیٹھے ہیں۔ اچھا، وݙیاں کیا آہدے وے؟ وݙیاں کوں ساکوں نال ساری گھنے۔ وݙے آہدے حالی تساں گھر رہو، حالی تہاݙی جگہ کینی۔ ہاں۔ بالکل اے ڳالھ تے ہے، لیکن اتھے اساں وݙیاں کوں دعا منگدے ٻیٹھے ہیں، ساکوں چھٹی نہیں ملدی نا۔ تساں سدھی ڳالھ کرو نا بھئی، فارم تے چھٹی لبھی ہے تاں کینی لبھی؟ فارم چھٹی کݙوں لبھدی ہے؟ ہاں۔ اتھ ݙینہہ دی ڈپٹی کرنی ہے۔ اچھا۔ تے ول رات دی ڈپٹی۔ او ڳالھ ہے نا، بندہ جیڑھے ویلے مزدوری تے نکلا ودا ہووے، اتھے نہیں انہاں نکلݨ ݙیندے بھئی، اے نہیں آہدے بھئی تساں گھر ونڄو، تساں قبرستان ونڄو، بھئی ختم ݙیوا تے ول آ ونڄے۔ او آہدن 24 گھنٹے ڈنڈا سروس راہوݨا ہے۔ ہاں، چھٹی منگی ہے سپروائزر کنے۔ او آکھے چوزا ہے، بس اوندا خیال کرو۔ صحیح ہے۔ ہݨ 600 روپے ساکوں مل کے ݙیکھݨے۔ کوئی مرے جیوے، تساں صرف چوزا سنبھالو۔ صحیح ہے۔ ہݨ اساں کک صاحب کوں پچھدے ہیں بھئی، کک صاحب تساں ڳئے وے، کینی ڳئے وے؟ ہاں سائیں۔ سݨاؤ، قبرستان کینی ڳئے وے؟ اڄ 10 محرم ہے۔ بھائی جان، چھٹی نہیں لبھدی بھائی، چھٹی دی بڑی کوشش کیتی ہے، مولوی کوں آکھیا ہے کوئی چھٹی ݙے چا، میں آپدے والد صاحب دی قبر تے جا تے تھی آواں، او چھٹی نہیں ݙیندا پئے، او آہدے روٹی پکاوݨ والا بندہ پیا کوئی کائنی۔ بھائی جان، او آہدے پئے ہݨ ایندا والد صاحب ہوری فوت تھئے ہن، ایندا حق بݨدا ہے اتے قرآن ونڄ تے پڑھیا تے ختم ݙیواوے، لیکن اتھوں چھٹی نہیں لبھدی پئی۔ اے ݙیکھ گھنو، جو کم چھوٹا موٹا کرو، آپدا کرو، تاکہ تساں کہیں ٹائم وی کݙے ونڄ سڳدے وے۔ کہیں دی مزدوری نوکری کریسو نا، ایویں سمجھائے تساں ٻدھیج ڳئے وے۔ تے تریجھے بندے کولوں پچھسوں، ہاں سائیں، تساں خیر ہے، ڳئے وے، کینی ڳئے وے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، توں سݨا، خیر ہے، گھر ہی ڳئے وے، کینی ڳئے وے؟ ساکوں غریباں کوں کݙی چھٹی ملدی ہے؟ اڄ 10 محرم تھی ڳئی۔ 8 محرم دا میں سپروائزر کوں آکھݨ پیاں، سپروائزر صاحب ساکوں چھٹی ݙیو، ہاں۔ قبرستان تے ونڄݨے۔ ہاں۔ تقریباً 5 توں 6 مہینے تھئے ہوسن، میݙی وݙی سسٹر فوت تھئی ہے۔ صحیح ہے۔ ہمشیرہ میں۔ ساݙی عمر ہی چھوٹی جئی ہئی، ہاں۔ شادی شدہ ہئی، فوت تھی ڳئے۔ اللہ جنت تے جگہ ݙیوے۔ ہݨ ݙیہدے پئے، ہݨ ایندا والد صاحب ہوری فوت تھئن، اݙے کینی ڳئے۔ اوندی ہمشیرہ فوت تھی ڳئے، او ہݨ نہیں ونڄ سڳدا۔ کیا ہے، صرف ہی مزدوری دے پچھوں۔ اللہ پاک ایہو سویں مزدوری قید کہیں کوں نہ ݙیوے۔